ڊپٽي ڪمشنر مٽياري غلام حيدر چانڊيو تعلقه اسپتال سعيد آباد ۾ صحت جي مسئلن کي حل ڪرڻ ۽ اسپتالن اندر سڌارو آڻڻ لاء کلي ڪچهري منعقد ڪئي. ڪچهري دوران عوام پاران رات جي وقت ڊاڪٽرن ۽ پيراميڊيڪل اسٽاف جي غير موجودگي، اسٽاف جي کوٽ، ايمرجنسي سروسز جي فقدان، ليڊي هيلٿ ورڪرن ۽ ليڊي ڊاڪٽرن جي نه هئڻ، ڊاڪٽرن پاران مريضن تي توجهه نه ڏيڻ، ميڊيڪل اسٽورن تي نقلي ۽ مدي خارج دوائون ۽ عطائي ڊاڪٽرن بابت شڪايتون ڪيون. ان موقعي تي هن خطاب ڪندي چيو ته ضلعي جي اسپتالن ۾ بهتري آڻڻ لاء صحت کاتي جي عملدارن، ضلعي انتظاميا، سول سوسائٽي سميت سڀني ڌرين کي گڏيل اپاء وٺڻا پوندا ته جيئن هن بنيادي شعبي کي سڌاري عوام کي بهتر سهولتون ڏئي سگهجن. هن چيو ته اسپتالن اندر پاڻي ۽ دوائن جي فراهمي توڙي صفائي سٿرائي کي يقيني بڻائي ايمرجنسي سروس کي ترت بنياد تي بهتر ڪيو ويندو. کلي ڪچهري ۾ additional deputy commissioner one Tahir Ali Memon, district health officer doctor Imtiaz Kaka, مختلف آفيسرن، سياسي سماجي ڌرين ۽ شهرين شرڪت ڪئي. بعد ۾ deputy commissioner Matiari civil society Saeedabad پاران وڻڪاري موب ۾ حصو وٺندي ايڌي سينٽر جي اڳيان نم جو ٻوٽو پوکيو.